Assalamu alaikum, bonjour mes chers élèves. Dans cette vidéo, on va faire ensemble le deuxième exercice de cours, les lois de l'intensité de courant électrique, la loi des nœuds. Alors, l'exercice nous dit, donc, déterminer la valeur de l'intensité I pour chaque montage indiqué ci-dessous. Donc, comme vous voyez ici, donc, on a trois montages différents. هنا c'est un montage اللي كتلاحظوا بان هاد les deux lampes sont montées en dérivation. لاحظنا بان هاد les lampes كاملين sont montées en dérivation avec le générateur utilisé. D'accord. هنا شنو قالوا لنا؟ قالوا لنا بان خصنا on doit déterminer la valeur de I, la valeur de l'intensité I. يعني هادي. D'accord. لاحظنا هنا عطينا I1 à quoi est égal وعطينا I2 à quoi est égal. داكوغ. هنا غير صدفة عطاونا بانهم متساويين، يعني ماشي ضروري يكونوا متساويين. مزيان. لاحظ معايا هاد لو كورون راه غادي في هاد المنحى، اذا غادي في هاد لو سونس. داكوغ. اذا غادي في هاد لو سونس، ما ننساوش بان هاد لو بول هذا سي لو بول بوزيتيف دو جينيراتور. اذا هنا غادي يكون غادي لو كورون يكون غادي هنا. اذا ملي غيوصل لهاد البلاصه هادي، il y a combien de conducteurs ici, il y a combien de fils de connexion? Il y a 3. Donc si on a 3 fil de connexion, alors avec l'intersection, le point d'intersection, on l'appelle un nœud. Il est un nœud, on peut appliquer la loi du nœud, bien sûr. Donc on peut appliquer la loi du nœud. شنو هما les intensités de courant اللي عندي هنا؟ عندي هاد l'intensité اللي خارجه من le générateur اللي هي I, bien sûr. هذه اللي كتكون هنا راه هي اللي كتكون هنا. On l'appelle l'intensité de courant principale. ملي كيوصل هنا et se dérive كيتفرع. كيعطينا اشنو كيعطينا اي 1 اللي كتمشي من هنا، هذه اللي كدور هنا راه هي اصلا جايه من هذه البلاصه. وكذلك اي 2 اللي غادا الفوق وهنا كدور كتمشي على اليمين و il va circuler ou va traverser cette lampe là. D'accord. مزيان. Donc si on applique la loi des nœuds ici، شنو هما les intensités de courant entrant؟ شكون اللي جاي لعند هاد لو نو هذا؟ اذا شكون اللي جاي غير اي، هذا اللي خارج من لو جينيراتور هو اللي جاي عندها، اما الاخرين راه خارجين منها. هذا خارج منها وكذلك هذا خارج منها. اذا غير واحد اللي جاي عندها داخل عندها. اذا اش غادي يكون عندي؟ غيكون عندي اي ايغال. اذا اي ايغال، ما كاينش اي بلس شي حاجه الى اخره. اذا اي ايغال ا كوا؟ ايغال بيان سور هذوك لي سورتون، لي كورون، لي انتونسيتي دو كورون سورتون. شنو هما اي 1 و اي 2. اذا اش غتساوي لي دابا اي؟ غتساوي اي 1 plus I2. Alors, d'après la loi des nœuds, donc il faut toujours noter qu'on va appliquer la loi des nœuds. Donc la loi des nœuds, qu'est-ce qu'on a I est égal à quoi? Est égal à I1 plus I2. D'accord? Et donc, هذه هي I qu'on cherche. Donc, هذه هي l'inconnu pour nous. Donc, il suffit de remplacer chaque grandeur par sa valeur. Donc, on a I1 plus I2. Alors, نمشيو هنايا. شنو هي I1؟ هي 170 milliampères. Donc نعوضوا هذه بلا valeur ديالها، وكذلك هذه عندها la même valeur dans ce cas bien sûr. Donc نعوضوا هنايا. Si on fait ici l'addition, qu'est-ce qu'on va trouver? On va trouver 340 milliampères. Ici, ils ne nous ont pas exigé une certaine unité. يعني ما فرضوش علينا واحد l'unité. إذا هنايا عندنا مثلا ملي أمبير. donc ممكن ان نخليوها ملي امبير، ولكن هنا الا عطاونا واحد لونيتي بريسيز الوغ خاصنا نستعملوها. مثلا عطاونا امبير خاصنا نستعملو هنا نديرو امبير. هنا ملي ما عطاونا والو كنخليو هذيك لونيتي اللي خرجت لينا في الاخر وصافي. اذا on passe maintenant au montage suivant. Alors, dans ce montage, on a deux lampes aussi, deux lampes montées en dérivation toujours. هنا عندنا واحد جينيراتور. هذه راه اي 1 هذه غير تحطات هنايا قريبه لهذا الجينيراتور. هذا لو بول بوزيتيف. يعني شنو هو لو كورون برينسيبال في هذه الحاله؟ لو كورون برينسيبال في هذه الحاله هو اي 2. علاش؟ لانه هو اللي خارج. كنعرفوا بان لو كورون برينسيبال هو لو كورون كي سور ديريكتومون دو جينيراتور délivré par le générateur. Donc شنو هو I2. donc I2 qui égale 0,3 ampères. donc هذا اللي غادي هنا هو I2. اما هذا اللي طالع الفوق راه هو I1. هو هذا. donc هذا اللي طالع الفوق هو I1 égale 0,1. و I qu'est-ce qu'on cherche nous? ce qu'on cherche nous c'est I. هو هذا اللي غادي في هاد لا لامب هذه. مزيان. qu'est-ce qu'on a ici? on a ici un nœud. pourquoi? parce qu'on a plusieurs conducteurs. عندنا ثلاثة ديال لي كوندكتور، ثلاثة ديال لي فيل دو كونيكسيون sont reliés ici.
ياك اذا هنا اللي كانوا عندنا ثلاثه بيان سور اون ان نو داكور alors هاد لو نو هذا si on veut appliquer la loi des nœuds ici اشنو خصنا نشوفوا les intensités de courant entrant شكون هما اللي داخلين بيان سور عندنا I2 او جي عندها هاد لو نو وشكون اللي خارج اي اي 1 داكور دونك ودابا هنا ولات عندنا ساهله ان كيفاش نطبقوا لا لوا دي نو دونك شنو دوك اللي داخلين شنو اللي داخل واحد اللي داخل دونك شنو هو اي 2 اذا غنكتبوا اي 2 ايغال حيت غير واحد غنكتبوا اي 2 ايغال داكور ها الاولى زيد ايغال كوا ايغال اي 1 بلس اي او بيان اي بلس اي 1 داكور بحال اذا شنو هي دابخي لا لوا دي نو اش غادي يكون عندنا غادي تكون عندنا اي 2 هاد اي 2 اللي قلنا ايغال كوا ايغال اي 1 بلس اي d'accord donc هذه c'est l'application directe de la loi des nœuds d'accord هنا شنو هي l'inconnu pour nous toujours c'est i في هذه الحاله bien sûr حيت la question هي déterminer la valeur de l'intensité i donc هنايا i حنا الا بغينا i اش خصنا نديرو دائما هذيك لانكوني كتبقى في واحد لو كوتي وهذوك اللي هما لي فالور اللي هما كونو اللي كنعرفوهم كيمشيو لوطخ كوتي بيان سور اون دوا شونجي لي سين هذوك لي فالور او هذوك لي فالور اللي كندوزوهم للجهه بحال دابا مثلا شكون اللي كاين حدا لانكوني كاين اي 1 اذا خصنا نحولوه لجهه اخرى ونبدلوا ليه لو سين ديالو هنا شنو هنا ما عندوش لو سين الا ما كانش عنده لو سين في الرياضيات اش كنقولوا بان لو سين ديالو اي بوزيتيف عنده هنايا بلس الا ما كان عنده والو راه عنده بلس اذا حنا هذا اي 1 si son signe est plus alors lorsqu'il passe à l'autre côté donc on va le changer le signe donc خصنا نبدلوا ليه لو سين ديالو يعني غتولي موان اي 1 اذا اش غتولي عندي اي 2 موان اي 1 يعني اي اكو ايغال اي سي كوا دونك شنو هي اي اش غتساوي اي غتساوي اي 2 moins i1 donc اش غتكون عندي i égale à i2 moins i1 داكور غير هنايا حيت نخلي هذه غنخليوها هنا i غنخليوها هنا ياك غنحولوا i1 هنا اش غتولي i من هنا égale à i2 moins i1 وممكن هاد i نحولوها للجهه الاخرى غتولي عندي i2 moins i1 donc هي كنظن بانها سهله alors ici il suffit de remplacer les grandeurs par ces valeurs alors ici I2 est égal à 0,4 ampères moins 0,1 ampères. Si on fait le calcul, on trouve I est égal à 0,2 ampères. Bien sûr, les unités sont identiques. Alors, l'unité qui est ampère في الحالة. إلا كانوا مختلفين خصنا نوحدوا هذوك les unités. D'accord? Ici, on passe au troisième cas, au troisième montage. On cherche toujours I. هاد I هذا في هذه الحالة فينا هو اللي خارج directement du générateur. Donc, qu'est-ce qu'on va l'appeler? Bien sûr, on va l'appeler intensité de courant principale. D'accord. هنا لاحظ معايا هنا شوية جديدة عليكم واحد شوية ولكن ما صعيباش بزاف. إذا لاحظ معايا بأن هنا عندنا ان نو علاش ان نو لأن عندنا 3 conducteurs 3 fils conducteurs. Ici, on a un autre nœud اللي هو هو عنده 3 conducteurs 3 fils conducteurs donc c'est un nœud ولكن لاحظ معايا بان هنا هذا عندنا ان فيل واحد ان سول فيل حنا كنعرفوا بان لو فيل كامل راه مترابط مع بعضياته يعني الا ربطنا فيه واحد السلك هنا او ربطنا هنا راه بحال دونك راه بحال ربطنا هاد لو فيل هنايا او ربطناه هنا راه بحال اذا اشنو راه هاد لو نو راه هو نفسه تقريبا هاد لو نو داكور يعني اشنو يعني راه بحال هاد اي 1 هادي هاد اي 1 هاد اي باردون هاد اي اللي غادا من هنا دونك هاد اي اللي غادا من هنا راه ملي غتمشي هنا غادا توزع على 3 donc il va se diviser en 3 parties اشنو هي لا بارتي الاولى هي اللي غتمشي هنا لا بارتي الثانيه غادا تمشي هنا لا بارتي الثالثه غادا تمشي هنا اذا بحالاش نعطيكم مثال بحال مثلا ان روبيني مثلا ياك اولا وعندنا مثلا عندنا واحد تيو واحد ان تويو ولا ان توب واحد الجعبه طويله بحال هكا ودايز فيها الماء ياك شدينا ديك الجعبه ودرنا فيها 3 ديال الثقوب وكل ثقب درنا فيه واحد الروبيني ياك هذاك الماء اللي جايبينه حنا من واحد البلاصه مثلا راه هذيك الكميه ديالو اش غتساوي هذيك الكميه اللي غتخرج ليا في الروبيني الاول زائد الكميه اللي غتخرج ليا في الروبيني الثاني زائد الكميه اللي غتخرج ليا في الروبيني الثالث اذا نفسها تقريبا نفس المعنى دونك هنا عندنا مثلا روبيني بالنسبه لنا هو هذا والروبيني الثاني بالنسبه لنا وهذا هو الروبيني الثالث بالنسبه لنا ولكن حنا بالنسبه لنا طبعا عندنا دي كورون الكتريك يعني هنا اي 1 مع اي 2 مع اي 3 اش خاصنا نديرو لهم
خاصنا نجمعوهم مع بعضياتهم. ملي غنجمعوهم مع بعضياتهم اش غيعطيونا؟ يعطيونا اي. دونك هنايا الا بغينا كذلك نطبقوا لا لوا دو نو، غادي يقول لي لا لوا دو نو بان اي، حيت هاد العلاقه اللي قلنا راه لا لوا دو نو اللي كتقول لنا، كتقول لنا ودي شوف راه هاد اي مني تفرع، راه شكون هو اللي جاي، شكون هو اللي داخل عند هاد لي نو، هذا شكون اللي داخل عندهم؟ هو اي بوحدو. شكون اللي خارج؟ خارج اي 1 خارج اي 2 وخارج اي 3. الوغ اي est égal اي 1 plus اي 2 plus اي 3. دونك هذه هي l'application directe de la loi de Neu. Maintenant on remplace i 1 et i 2 et i 3 par leur valeur, d'accord? Donc هنايا شو كتساوي ليا i1 est égal à 1 ampère, ou i2 égale à 3 ampères, ou i3 égale à 2 ampères. On fait le calcul, on trouve i est égal à 6 ampères. Et voilà la fin du vidéo. À la prochaine. Au revoir.